በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ። ዝኸበርኩም ህዝበ እግዚአብሔር ነዚ ቅድስት ቤተ ክርስቲያን ትህቦ አገልግሎት ጊዜኹምን ስራሕኩምን ዕረፍትኩም አወሃሂድኩም ትከታተልዎ ዘለኹም ሩሕሩሕ እግዚአብሔር አምላኽና አምላከ ቅዱሳን አበሳና በደልና ዕሽነትና بعين محرت تميتو كساب الساعة زبدحنا سلام عكيبو أبز قدوس قوة يخن الساتف نزرد عنا نزدقفنا نزلنا قاقحنا لولا بحري فتارينا أملاك قدوسان ناي بحر مسقانا يبصحيو نقول لهم بس ساعات زي أبز أبابا أبز أقام أبز شقر نزل لو رهوا سلام كسانت عرفتي هابوم أبيت ما أسرت نزل لو مصحرا يفتر اللهم بموت سجان استفلينا جنة منكس سمايات هاجر قدوسان يوارثهم أمرير حزن نزل لهم كأدب قدوسان يدبسكم نقول لهنا أزستعلى أمره هيبو موداتنا يسبقنا زخبركم حزب እግዚአብሔር نعاي نهزبو كمون نعاي زخون هي أو قالوا أب عند بتي كنبر ناب እግዚአብሔር كتمحصون لي إنها تمحصنكو نقول لهنا السمعان أذان منفس زعقور تقلبي ذا تكبر سناي حلينا كوهابنا نا እግዚአብሔር ቅዱስ ፈቃድ ይሆነልና አብት ፈቃድ እግዚአብሔር ፈቂዱ እግዚአብሔር ረዲእና ሒዝናዮ ዘለና አርእስቲ ሰለቲ ጻድቅ ፍርድኻ ከመስግነካ ፈርቀለይቲ ክትንሲኤ ዝብላ መዝሙር ዳዊት ምዕራፍ 119 ቁጽሪ 62 ንሎሚ ካብ ናይ ፍርቀለይቲ ጸሎት መበል 41 ንዘይፈልጥዎ ዘይፈልጥ መርዓዊ ብዝብል አርእስቲ ኢና ብቃል እግዚአብሔር ከነስተንትን ደጊመ ኣብ ጸሎትኩም ክትዝክሩኒ እምሕፀን መበገሲ ናይዚ ሒዝናዮ ዘለና አርእስቲ ዝቐነየ አርእስቲ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 25 ካብ 1 ክሳብ 13 ምክንያቱ ኣብ ናይ ፍርቂ ጸሎት ኣብ ናይ ፍርቀለይቲ ጸሎት ኣብ ናይ ፍርቀለይቲ ሰዓታት ኣብ ናይ ፍርቀለይቲ ወንጌል ተሰሪዑ ዘሎ እዚ ወንጌል እዚ ሽዑ መንግስተ ሰማያት ቀቀንዴለን ሒዘን መርዓዊ ቅበላ ዝወፃ 10 ደናግል ትመስል ካባታተን ከኣተን 5 ዓያሱ ተን 5 ግና ለባማት የነ ተን ዓያሱ ቀቀንዴለን ወሲደን ዘይቲ ኣይተማልአን ተን ለባማት ገና መምስ ቀንዴለን ዘይቲ ያብጥኒአን ተማልአ መርዓው ምስ ደንጎየ ኩለን ትኽስበላ ደቀሳውን ፍርቀለይቲ ገና ጨራሕ መራሕ ኮነ እንሆ መርዓው ክትቀበላ ውፃ ዝብል ኣዋጅ ተሰምዐ ሽዑ ተንደናግል ኩለን ተንስቲአን ቀቀንዴለን ኣዳለዋ ተን ዓያሱ ነተን ለባማት ቀንዴልና ክጠፍእ ኢልሞ ካብ ዘይቲ ክንሃባና በለአን እተን ለባማት ከዓ ኣይፋልናን نعنا نعخات كن دزي آخلخه نابتم زشوتو دا أخيدامو نرأسخن عدقايلن ملسالن كعدقا مسكدات مرعوي مسه تنتدالين سن حامسونا مرعاتوا معصود ما تعصوه دحار تنز طرفا دنا قلمسين قويتاي كفتن نخوتا بلا نسوغنا مليسو بحق بلكنا له أي فلتكنني بلن بارسي تاود سبز مسألة ساعتن معالتنا يتفولتني همومو نقحو سماين مدرن كحلفيو قالي جناي حلفني بلغويتا ندك مزامرتو ناستنتننا مبغسي كابزخن سمعو صنحنا وانجيل ماتيوس معراف 25 قزري 10 توكلته نسو جنا بحق بلكنا له اي فلتكنن يبلن ازي ملكوتاون زلالماون اواجي كابز خمزها እግዚአብሔር ሰውረና አብዘር እስተዚ አብዘናይ ፍርቀለይቲ ጸሎት እግዚአብሔር ረዲእና አቀዲምና ዘራአናዮም ነጥብታት ቁጥር 1 መቅባል ሰማያዊ መርዓዊ ከላይ ክፋል ምድንጓይ መርዓዊን ድቃስን ሳልሳይ ክፋል ድንግልና ሕሊና ራብዓይ ክፋል ዕሽነትን ልቦናን ሓሙሻይ ክፋል ቀንዴልን ዘይትን شادشاي كفال أواج فرقليتي
ሻውዓይ ክፋል ልመና ልቃሕ ዘይቲ ሻሙናይ ክፋል ሸያጦን ዕዳጋ ዘይትን ታሽዓይ ክፋል ብቑዕ ምድላው ንተሳትፎ ሰማያዊ ዕድመ ዓሰራይ ክፋል ምዕፃው ኣፍ ደገ መበል 11 ምኽፋት ኣፍ ደገ መበል 12 ንዘይፈልጥዎ ዘይፈልጥ መርዓዊ እዚ ሒዝናዮ ዘለና እዩ ደጊመ ኣብ ጸለትኩም ክትዝክሩኒ እምሕፀን ንዘይፈልጥዎ ዘይፈልጥ መርዓዊ ብኸመይ እዮም ዘይፈልጥዎ ሎሚ ከም ፍቓድ እግዚአብሔር እንሪኦም ብቃል ዘይምፍላጥ ወይ ብቃል ምኽሓድ ብቃል ምፅራፍ በገብሪ ምኽሓድ ኣብ ግዚኡን ሰዓቱን ዘይምምላስ ብንስሓ ምስ ተመልሱ ኣብኡ ዘይምጽናዕ ክዳን መርዓዊ ከይተኸደንካ ኣብ መርዓ ምስትታፍ ነቲ ዝፈልጥዎ ፍልጠት ሓቂ ምሻጥ ነቶም ዝፈልጥዎ መርዓዊ ከም ዝፈልጥዎ ዘይምምላኽን ዘይምስዓብን እዚኣቶም እዮም እቲ መርዓዊ ክፈልጦም ዘይክእል ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ብቃል ምኽሓድ ዲል ወንጌል ዮሐንስ ምዕራፍ 8 ቁጽሪ 12 10-14 ሽዑ ኢየሱስ ኣነ ብርሃን ዓለም እየ እቲ ዝስዕበኒ ብርሃን ህይወት ክረክብ እምበር ብጸልማት ኣይክኸይድኒ ኢሉ ከም ብሓድሽ ተዛረቦም እዚ ኣምላኻዊ ተስፋ ኣምላኻዊ ብስራት ሰማያዊ ብስራት ዘለኣለማዊ ብስራት እዩ ኣነ ብርሃን ዓለም እየ እቲ ዝስዕበኒ ብርሃን ህይወት ክረክብ እምበር ብጸልማት ኣይክኸይድኒ ኢሉ ከም ብሓድሽ ተዛረቦም ፈሪሳውያን ከዓ ንስኻ ንርእስኻ ትምስክር ኣለኻ ምስክርካ ሓቂ ኣይኮነን በልዎ ብርሃን ዓለም እየ ትብል ኣለኻ ዝስዕበኒ ብርሃን ህይወት ክረክብ ኣብ ጸልማት ኣይከይድኒ ትብል ኣለኻ እሞ እዚ ማለት እንታይ ማለት እዩ ኣረዳእና ክብልዎ ዝግብኦም ንርእስኻ ትምስክር ኣለኻ ምስክርካ ሓቂ ይኮነን ክብሪ ንዝኽርስሙ ይኹን ኣብ ቁጽሪ 14 ጎይታ ኢየሱስ ከኣበሎም ኣነ ንርእሰይ እኳ እንተመስከርኩ ካበይ ከም ዝመጽኣኹ ናበይ እውን ከም ዝኸይድ ይፈልጥ እየ እሞ ምስክረይ ሓቂ እዩ ንስኻትኩም ግና ካበይ ከም ዝመጽኣኹ ናበይ እውን ከም ዝኸይድ ኣይትፈልጡን ኢኹም እግዚአብሔር ይቕረ ይበለልና ኣብ ወንጌል ዮሐንስ ምዕራፍ 9 ቁጽሪ 9 ወንጌል ዮሐንስ ምዕራፍ 9 ቁጽሪ 29 ንሕናስ ኣምላኽ ንሙሴ ከም ተዛረቦ ንፈልጥ ኣሎና እዚ ግና ካበይ ምዃኑ ኣይንፈልጥን ኢና ኣብቲ ነቲ ብዕውሩ ዝተወልደ ዝሕወየሉ ግዜ ዝበልዎ እዩ ንሕና ንሙሴ ኣምላኽ ከም ተዛረቦ ንፈልጥ ኢና እዚ ግና ካበይ ከም ዝኾነ ኣይንፈልጥን ኢና ካልኣይ ብቃል ምፅራፍ ወይ ብቃል ምኽሓድ ንምንታይ እዩ ነቶም ዘይፈልጥዎ ዘይፈልጥ ጎይታ ዘይፈልጥ መርዓዊ ዝብል ስለምንታይ ዘይፈልጦም ለዋህ እንድዩ ሩሕሩሕ እንድዩ ፈቃር እንድዩ ተበጃዊ እንድዩ ስለምንታይ ግን ክፈልጦም ዘይከኣለ እዩ ኣብ ወንጌል ዮሐንስ ምዕራፍ 8:52 ኣይሁድ ድማ ጋኔን ከም ዘሎካ ሕጂ ፈለጥና አብርሃም እኳ መይቱ ነቢያቱ ንስኻ ግና ቃለይ ዝሕሉ ንዘለዓለም ሞታይ ጥዕምኒ ትብል ኣለኻ ጋኔን ከም ዘለካ ሕጂ ፈለጥና ከመይ ዝመሰለ ድፍረት እዩ እዚኦም ህላዊ ኣምላኽ ዘይኣምኑ ታራ ሰባት ኣይኮኑን እግዚአብሔር ብኽብሪ ኣብ ቤት መቅደሱ ከገልግሎም ዝመደቦም ኣገልገልቲ እዮም ቁጥሪ 3 ብግብሪ ምኽሓድ ኣብ ቀዳማይ ሳሙኤል ምዕራፍ 2 ካብ ቁጥሪ 12 ደቂ ኤሊ ግና ደቂ ብልያል ነበሩ ንእግዚአብሔር ከዓ ኣይፈልጥዎን ነበሩ ኢሉ ኣብቲ ቤተ መቅደስ ሙሉእ መዓልቲ ናይ ዝንስሑ ድምፂ ክሰምዑን
نايزن السحو مسوات خحررن ملو معلتي أبت بيت مقدس يمزو علوي دكي لغنا دك بليال نبارو نكزي أبهر كايفلتون نبارو ازي ندكي ألي موقاسا يكونن تايدا كاو تايكن مهار كم نخيل نتمرتنا يتسحيفي أو قصري 10 شوعته قدامي ساميل معرف كل قصر 10 شوعته وتم سبات بزنت مسوات إغزابير ينعقو نبرمو حاتياتهم من إسي أبكن من إغزابير أزيو عبي نبري قصري 10 كلتن قدامي ساميل قصري معرف كلتا قصر 10 كلتن إلغا أزيو أرغا أتوم دقو أبزلو إسرائيل زقبرو خلن نتن أبدقى دنكوان مرخاب زقلقلا أنستدما خمز دقسوان سمعي بسقاب بأم بمنفس مرحي أمي سلازي بقبري مخحاد أبقو ألو بقبرهم قن أنصار إكزابير أنصار دحنتهم أنصار تخدحين زمسي أنصار تنكدحنان أملاخ داليان نابط بيتها مقدس زمسا سرح سرح نيرهم سلازي خاء هواري قدس باولوس اتباعاتهم زقبر نمزرابوكا زحفري تيتوس معراف حدا قزر 10 وشدشه نأملاح كم زفلتو بعلوم يبلو فنفناتن زي ازوزاتن نسنا يقبر زبالة كله زي تقمن بمخانم قنا بات قبروم يخحدوي نأملاح كم زفلتو بعلوم يبلي يومي نأملاح نفلتينا أقلقلت أملاخ هنا كربا أملاخ هنا أملاخ حلافنتن سلطانن ذهبنا سبات مرئيات سبات هنا كومو يمزبلو بقالومي نا أملاخ كم زفلتو بعلومي بلو بعلوم مسكريل فنفناتن زي أزوزاتن نسنا يقبر زبالة كله زي تقمن بمخانون قنا بات قبروم يخحدوي أبونجيل ماتيوس معراف شوعات تقصر 10 قلتن بتا معلتتي أبو زحاد قويتاي بسمكات تنبنا دي كونان أغاننتس بسمكات دي وزانان بسمكاس بزو حيل دي قبرنان كبلون يومي قصر 10 سلستن شعو أنا أتون قبرت عمزا كتو أيفلتكمني كباير حقو كبلون سناي مقبار زي مقبار تراي زي كونس أبكند سناي عمزا مسرح رابعي نتبي أبقزيون ساعاتون زي مملاسي قال እግዚአብሔር زودغ سايتس اندو زتغاغيس اي ملس اندو كم زبلو نتي እግዚአብሔር ذهبنا ناين السحا غزي تتقيمنا نتحاتيات نتغيغا دو زي مبالن بنسحا زي مملاسني أبرأ يوحنس معراف 10 غريتا معراف كلتا كاب قطري 10 حدن قنا ختا نبيتي نابلتسي نتوم أقلقلتي كمنزرن نطاوتات تسوئن كبالعن التمهردمون التسحتم من زلا إزابيل نتاسبيتتي أسقل كاب مرأيكا رخيب الكالله من انت خذ نسحيلة قزيه بياس نسا قنا خابت منزرن أخذ نسح أيدليتن سلازي نتوم أقلقلتي لا كمنزرن نطاوتات تسوئ أخبالعن التمهرم التسحتهم من زلا إلزابيل نتاسبيتتي أسقل كاب مرأيكا رخيب الكالله إزي أبرأ يوحنس نتمرح بتخسيان زبلو زلأيو أبز جزيزي إيزابيل سيتأكا أبيلان أتابي إيزابيل تمثل على من سعبتان زملكتي ما أنت قد نساحيلا جزيه بياس نساقنا خابت منزرنا كتنساح أي كالتن كتر حموشة بنساحا مستملسو أو زي مصنعين حتيات جيغا مخانو كاو أملاخ مرحاق موت مخانو فليتنا بنسحنا أملاخ مستملسنا أبتز تنسحنا يو نسحا هيوت أو كنس أنعي قبأنا
أب مثالي معرف 26 عسرت حدا انتا يزبل مثالي معرف 26 عسرت حدا كلبنا بتفقو خمز ملس عشاهمو عشنتو يدقاقموي حواري قدس بيدروس نزح حساب زي أبكالا أي ملأختو معرف كلتا قصر عسران كلتن كم تتمثل حقي كلبنا بتفقو تملسه حسماون تحاسيبا صاب صبرا انغرغرت زبلو بصيحوم يوي እግዚአብሔር حساب ካብ ኃጢአት ጌጋ ሙኻና አሚንና ነታ ኃጢአት ተጠው አብልና በንስሐ መስተመለስና ካልአይ ጊዜና ኡኽን መለስ ንኸይን መለስ ይዘጠንቅቀና ናቱ ኃጢአት ካብ ምግባር መከራ መቅባል መሪጽ ካይኻሞ ናብ ኃጢአት ከይትመለስ تتنقق بأفا بونا أب مصحف إيوب شارشاي نتبي كدان مرعى خيت خدنكا أم مرعى مستتافي نهو قلتي فمسال له اتعراقو خي كونن سب حفرته خيريون تخدان نزئرنب بسيوس بالقال أملاخي كدان مرعى خيت خدنكا أم مرعى مستتافي وانجيل ماتيوس معرف 20 كلتن قصري 11 كساب 23 وانجيل ماتيوس معرف 20 كلتن قصر 11 كساب 13 اتنقوس نتوم تقاماتو خرئي مساعتوي كدان مرعازي تخنس بأي رأيومو التعركي كميك خدان مرعازي بالكناب زاعتو خابلو نسقنا عزكتاي شعت نقوس نقلاو أبلوم أداونا أقارون آسيركم أمناي سلمات وسع سلمات دربيو أبو بخياتن محرق أماسنان خون كابز سورنا أجزابير شاوعينت بي نتزفلت وفلتت حقي مشاتي نتي حقي مسفلتنا يو حقي حراخ توسعكم يا حقي حرا توسع نزا حق از مسفلتنا يو أنصار حقي دوا ابن بلولو أنصار حقي ابن زاربلو أنصار حق ابن حبسبلو أنصار حقي ابن مسكرلو جزيه نحقي مشات يبهال كابز خمس خاق زابير عقبنا نسورنا أمثالي سلمون معرف 23 قصر 23 نحقي نتكساس نتبب نأمرو عدقنمو ايتشتاني نحقي نتبب نتكساس نأمرو عدقنمو ايتشتاني سلقالاتو እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ማአሲ ሐቅ ዝሽየት ማአሲ ጥበብ ዝሽየት ማአሲ ተግሳጽ ዝሽየት ሊቃነ ካህናትን ጸሐፍትን ፈሪሳውያንን أب قبر حواريات كل سبز فلتو تأمرات تغيريو اتزحويخ أو الدربع عمتي مو آلو خنبلا زين خلال تأمرات بؤو تغيري آيلو خنبلا بقعلاتهم بقالهم زبالوي مالي سلازي رئيمو لونة تأمرات آلو خبلون آلو مبالون زيخ ألم مخانو خزارو خلو سلازي قويتان مدحنا نيس كريستوس كبرنا زخر سميهون أبو انجيل يوحنس معرف 15 قصري 20 كلتن ساب 24 وانجيل يوحنس معرف 15 قصري 20 كلتن ساب 24 أنا مسيان دا زي نقرم حاتياتاي مخونو من نيرو حجي قنانا حاتياتهم مخنيات يبرلو من اتنا عايز زسألوني نبايوني سأل اتنا عايز سألني نبايوني سألوي كالي زي قبرة قبرن دا زي قبرة اللهم حاتياتاي مخونو من نيرو حجي قنا ري أمنس نعين نباين سألوناي شامناين ناي موداتان نتبي نتزفلتو مرعوي كم تزفلتو زي مملاخي نتنفلتو مرعوي سماوي مرعوي كم تنفلتو غيرنا زي مملاخي
أبرومي معرف هذا قصر عسران شمونتن رومي معرف هذا قصر عسران شمونتن كم تأملاخ أفلتهم كحزوه زي قاصروه أملاخ كأخمو زي نبور نخجبرو نحسور أمرو أهلفو هابو نأملاخ كم أملاخ ندفلتوه كم أملاخ سلزي قلقلوه كم أملاخ سلزي ملخوه كم أملاخ سلزي مسكرلو كم أملاخ سلزي سعبوه أملاخ كأ نحسور أمرو أهلفو هابو كابز غمز سورن سلزي نسوغنا مليسو بحق بلكنا له أيفلتكنني إذا مثال إذا مستوهبة إذا الثاني إذا مستوهبة دحرزي أبس أقامون زلوا يبلوم آتم رقمات كباير حقو نابتن سيطان نمال أختن تدالوا نهزل ألم حوي ماتيوس عسران حموشين حمسان حدن 4 حدن نقريتها فرد أملاخ نذكر له مخنيات نخن فرح نخن سنبد نخن رعد زي كونس أب حاتيات نخين نسألنا بحاتيات كين السعر بحاتيات تودقنا قليفنا خن نسح الزو الثاني زي ويتانا نمرحنا نيس كريستوس هغميتو اتما تنققتها أب وانجيل لوكاس معراف 10 و3 قصر عسران حموشن وانجيل لوكاس معراف إسران عن معراف 10 قصر عسران حموشن بعال بيت تنسيو معزو مسشوغورة شعو أوسع دوم بالك تجمرو قويتاي كفتنا نابلكم معزو قح كتب ليهم نسوغنا كابي مخانكم ايفلتوكم نيلو كمل سالكم وانجلاوي قدس لوكاس حج معزو خيت عزوه كله انت زي تنسيحكم ناب እግዚአብሔር دزي تملشكم نتزفتركم بملكعون بمثلون زدوكنكم بدوم تبجوركم حجي دزي فليتكم دزي تقبلكم دزي سعيبكم صباح معالت فرد مسمصغن يلو بعال بيت تنسيو معزو مسشغوره زبن محرت زبن نسحا زبن فقر املاخ مستودئه اذا كلنا فردي املاخ مستغيره شعو اوصا دوم بالك تجمرو قويتاي كفتنا نابلكم معصق حق كتبليكم نسغنا خابي مخانكم ايفلطكم نيلكم ملسلكم اما اتا معلتن ساعتن معس مخانا زيت سلا زيت فلطوا نقحون صلين وانجيل لوكاس معراف 10 قصر 20 شومنتن نبرهامن نساقني ايقوبن نخلهم نبيات منغست املاخ مسريهم وهم نسخاتكم غنا أوزع تدربيهم أبو بخيات محرق أماسنان كوني زابير يقرأ لنا إزي ني كاب أملاخ رحوقات نزلوا هلاوي أملاخ نزي أمنا أيكونن دك من قستقنا بزحات كام براغن كام معرابن كاب سمينن كاب دبوبن كمز يومه أمن قست أملاخ كامس أبراهام من ساقني أيكوبن أما أدخ أمت يوم دك من قستقنا كاب توز كاب تي بوتاتي ناب وصعي كدربي زبل مولوكتاوي متنقطاي تصحيف زل سلازي اذا كل ነገር كيبصحنا صباح نغو ايفلتكم مني كاين بحال منتي حجي انتايو نغبر زلنا ارستنا نزيفلتو زيفلت ويتاي حجي انت زيفليتنايو حجي بحق انت زي سعيبنايو بحق انت زي قلقلنايو صباح اتوساني انت ايخون اي فلتكم مني اذا اي فلتكم مني ازخا نابي توساني ازخيت ناب سيطانن نملأختون زتدالوه ناي زلالم موتي حاو زيتفع حسوخ زيدكسي سلازخا يوم ولدي ابوتات بيت كريستيان بدحنت شللتنت أي قبائن بزلا علماوي هوت بخال أب كل سرحناون شللتنياتات كنكون زي فكت زي طعم كانت هنا بفلايكا أب دحنتنا زملكت شلل كينن نحاسبه النزاربو النقبرو زبله كله ندحنتي ديو
نخالقوت نمخنيات دحنت خون دي ندحنتي انقفات خون دي نخالق نخدحنو زدالي نخدحنو زموسو انقفات خون دي خنات كبرن إذا خرسمو قويتا ياس كريستوس نسخاتكم ايتا اتوان نتوم كأتو زدالي انقفات تخنوهم نخالقوت سبات مع انقاف كبير مخانوخ قلز كله خاء ود سبت التصحفوا له خيديو نت بسرو انقفات زمص سبغن ويلي سلازي غا بغلغلوتنا مخنيات انقفات كاين خون ابي افيسون معراف 5:11 غن حود انبر نتفرا زيبلو قبر صلماتسي اي تحبر وي غن حود انبر نتفرا زيبلو قبر صلماتسي اي تحبر وي اتبعاتهم بحبو زغبر نمزرابوكا نوري نت مرحبة خريستيان استصحفلو بزعبا إلزابيل زرعنايو كم زنا قبرت كلها سقيل كاب مرأيتاي بزي مجنحو زوك أزلو أبرومي معرف 10 توشديشة كوزري 10 شوعتن 10 شمونتن قناخا حواتي نتوم كابت تمهاركو مهرو مفللاين معنقفن زقبرو كتعزبوهم معدكم اللهوي تون كمزي اتوم زبالو نخبدو منبر نغويتا اس كريستوس هياغلغليونيم بتعم زربان مرقان لبتهم غرهتات يتحسي امو كباتاتهم اغلسو سلغالاتو እግዚአብሔር ዝተመስገነ ይሁን نتون كابت تمهاركو مهرو مفللاين معنقفن زغبرو كتعزبوهم معدكم الله حواري قدس باولوس دحنت مسرتاو ነገር ስለዝኾነ አንፃር ድሕነት ዘበለ ዝኾነ ይኹን መልአኹን ካብ ሰማይ እንተ መሃረኩም ይል ካብቲ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ዘሰረቶ መሰረት ካብቲ ንሕና ዝመሃርናኩም ትምህርቲ ስልጣኑ ፍልጠቱ ዕብየቱ ብዘይገድስ ካብ ሰማይ ዝመፀ መልአኹን እንተኾነ ወጎዝ ይኹን ምክንያቱ ብድሕነት ኣብ ኩሉ ነገርና ሸለልትነት ስንፍና ሸለልትነት ዕሽነት ሸለልትነት ናብ ዘለዓለማዊ ዝመርሕ ምዃኑ ከጠንቅቕ ከሎ ነቶም ካብቲ ተመሃርክዎ ምሁሮ እንታይ ዝገብሩ ምፍልላይን መዕንቀፍን ዝገብሩ ክትዕዘብዎም ምዕደኩም ኣለኹ ክትዕዘብዎም ምክንያቱ እንታይ ኢሉ ለውሃት ከም ርግቢ ጥበበኛታት ከዓ ከም ተመን ኩኑ ለውሃት ከም ርግቢ ማለት ሰባት ኣይትበድሉ ኣብ ልዕሊ ሰባት ሕማቕ ነገር ኣይትግበሩ ጥበበኛታት ከም ተመንኩኑ ማለት ከዓ ተንኮለኛታት ከይጎድኡኹም ከዓ ኣዝይኹም ጥንቁቃት ኩኑ ነቶም ካብቲ ተመሃርኩምዎ ምህሮ ምፍልላይ ዘምፁ ክትዕዘብዎም እዩ ነቶም ካብቲ ተመሃርኩምዎ ምህሮ ምፍልላይን መዕንቀፍን ዝገብሩ ክትዕዘብዎም እምዕደኩም ኣለኹ ንሕና ከምኡ ከይንገብር በቶም ከምኡ ዝገብሩ ከዓ ግዳይ ከይንኸውን እቶም ከምዚኣቶም ዝበሉ ንኸብዶም እምበር ንጎይታ ኢየሱስ ክርስቶስ ኣየገልግልዎን እዮም ኣብቲ ቤት ኣምላኽ ምህላዎም ወንጌል ምስባኾም ዝኩሉ ነገር ምግባር እንታይ ኢሉ ከምዚኣቶም ዝበሉ ምክንያቱ እንታይ ዝገብሩ ካብቲ ተመሃርኩሞ ምፍልላይን መዕንቀፍን ዝገብሩ እቶም ከምዚኣቶም ዝበሉ ንኸብዶም እምበር ንጎይታ ኢየሱስ ክርስቶስ ኣየገልግልዎን እሞ ብጥዑም ዘረባን ምርቃን ልብቶም ገርህታት የስሕትዮም ካባታቶም ኣግልሱ ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ሎሚ እንደዘይፈሊጥናዮ ሎሚ ብሓቀኛ ንስሓ እንደዘይፈሊጥናዮ ሎሚ ብቃሉ እንደዘይፈሊጥናዮ ሎሚ ብቃሉ ኣሰኣሰር እንደዘይስዒብና ጽባሕ መዓልቲ ፍርዲ ዝመጽእ ሕጂ ብርግጽ ምሕረት ኣምላኽ ኣምላኽ ድኻምና ፈሊጡ ከም ንወድቕ ፈሊጡ ዓቕምና ፈሊጡ حمدن حمغشن مخاننا ذكيرو نسحا سريعلنا ناباي تملسو خملسكم يلو خا ابزخونه يكون غزي ابز مصانالو ابيسه بديله بزبل حلينا ترتعنا ناب املاح ابن مصالو املاح محارن رحرحن مخانو كمحرنا مخانو اذا كله تخفيتلنا زلو محرت املاح
ምስጢረ ንስሓ እንተዘይተጠቂምናሉ ግን እቲ ዝመጽእ ሰዓብየን ፍርዲ እዩ መወዳእታ ናይታ ወንጌል እንታይ እትብል ዘላ ንስኻትኩም ከዓ ጎይታኹም አበናይ ሰዓትን ግዜን ከም ዝመጽእ ኣይትፈልጡን ኢኹም እሞ ኩሉ ግዜ ዝተዳለኹም ኩኑ ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ዝኸበርኩም ህዝበ እግዚአብሔር ረዲእና ምናልባቶም ድሕር ኢልኩም ኣብ አገልግሎት ዝኣተኹም እግዚአብሔር ረዲእና እግዚአብሔር ደጊፉና ናይ ሎሚ መበገሲ አርእስትና ወንጌል ማቴዎስ ምዕራፍ 25 ቁጽሪ 12 እዩ እሱ ከዓ እንታይ ዝብል ብሓቂ ይብለክና ኣለኹ ኣይፈልጠክኒ ብሓቂ ይብለክና ኣለኹ ጎይታይ ክፈተና ምስ በልኦ ደናግልን ብድንግልና ዝነብራ ንጹሃት ምዃንን ቃል አምላኽ መስኪርለን ኣሎ እንተኾነ ግን ከምቲ ጎይታ ዝደልዮ ገረን ይጸባበይኦ ኣይነበረን ስለዚህ ካብዛ ጥቅስ እዚኣ ናይ ሎሚ ንኡስ አርእስትና ንዘይፈልጥዎ ዘይፈልጥ መርዓዊ ስለዚህ ናይቶም ዝሓለፉ ታሪክ ምዝራብ ዘይኮነስ ሎሚ ኣይፈልጠኩምን ከይንበሃል ስለዚህ ተንዝራእናየን ቃል በቃል ምኽሓድ በቃል ምጽራፍ በግብሪ ምኽሓድ ኣብ ግዚኡን ሰዓቱን ዘይምምላስ ዘይምንሳሕ ብንስሓ ምስተመለስና ኣብቲ ሓቀኛ ንስሓ ዘይምጽናዕ ናብ ሓጢኣት ምምላስ ክዳን መርዓዊ ከይተኸደንካ ናብ መርዓ ምስትታፍ ነቲ ዝፈልጥዎ ነትን ዝፈለጥናዮ ፍልጠት ሓቂ ምሻት ነቲ ዝፈለጥናዮ መርዓዊ ከምቲ ዝፈለጥናዮ ከምቲ ተማሃርናዮ ገርና ዘይምምላኽ ዘይምስዓብ ስለዚህ ኩሉ ግዜ ቅዱሳን አቦታትና ሰለስተ ነገር ክንዝክር እዩ እዞም ሰለስተ ነገራት ከ እንታዮም ነፍስና ካብ ስጋናት ትፈለየሉ ነፍስና ኣብ ቅድመ አምላኽ ንፍርዲ ትቀርበሉ ካብ ኣፍ አምላኽ ፍርዲ ዝወጻሉ ክሳብታ መዓልቲ ፍርዲ ኣቱም ናይ ኣቦይ ብሩኻት ኣብ ሒደት እሙናት ኮንኩም ኢኹም ብዙሕ ክሸመኩም ኣብ ሓጎስ ጎይታኹም እተው ዝብል ወይ ከዓ ከምዚ ክንሰምዖ ፀናሕና ኣይፈልጠኩምን አንቱም ሃካያትን ርጉማትን ናብቲ ንሰይጣንን ንመላእኽቱን ዝተዳለወ ናይ ዘለዓለም ስቃይ ኪዱ ዝብል እዞም ሰለስተ እዚኣቶም ጸአተ ነፍስ እምስጋ ቀዊም ቅድመ እግዚአብሔር ጸአተ ፍትህ እምአፈ እግዚአብሔር ስጋና ካብ ነፍስና ዝፍለየሉ ኣብ ቅድመ እግዚአብሔር ንፍርዲ ንቆመሉ ካብ ኣፍ እግዚአብሔር ውሳኔ ንሰምዓሉ ሓደ ኣብ ፍጽምና ዝበጽሑ ባህታዊ ኩሉ ግዜ ብዛዕባ ዕለት ዕረፍቶም ኣብ ፍርዲ ምንባሮም ክበኺዩ ክሰምዕዎም ከለዉ ደቀ መዛሙርቶም እንታይ ኢሎሞም እስኻ ዳ እሞ ቅዱስ ኣቦ ሙሉእ ዕድሜኻ ኣምላኽ ዘገልገልካስ ስለምንታይ ብዕለተ ሞት ትፈርሕ ኣለኻ ምስ በልዎም ግብረ ሰብ ካልእ ወፍትሃ እግዚአብሔር ካልእ ኢሎም ስራሕ ሰብ ካልእ እዩ ፍርዲ አምላኽ ከዓ ካልእ እዩ ተኣነ ዝመስለንን እግዚአብሔር ዝርድኦን ዝፈልጦን በበይኑ እዩ ደቀ ብዕለተ ምርሓን ብዕለተ ፍርዲ ሸለል ኣይትበሉ ስለዚ ቅዱስ ቤተ ክርስቲያን ኩሉ ግዜ ኣመ ዕለተ ፍዳ ኣመ ዕለተ ደይን ምንተ ንብላ ለነፍስነ ኩሉ ግዜ ነዚ ክንዝክር ኣመ ዕለተ ፍዳ ኣመ ዕለተ ደይን ኣመ ዕለተ እግዚአብሔር ምንተ ንብላ ለነፍስነ ኣብቲ መዓልቲ ፍርዲ ኣብቲ መዓልቲ ፍዳ ኣብቲ መዓልቲ ፍርዲ ንነፍስና እንታይ ኢና ክንብላ ስለዚ ህዝበ እግዚአብሔር ምድሓን ኩሉ ነገር ክንገብር ንኽእል ኢና ኩሉ ንገብሮ ነገር ግን ዋጋ ምድሓን ሙጓሰና ክኸውን ሓሪቕና ንብሎ ደስ ኢልና ንብሎ
መሲልና ንብሎ ነገር ኩሉ ግዜ ግን እንታይ ከነረጋግፅ ኣለና እዚ ንድሕነተይ ዝኸውን እዚ ንድሕነት ካልኦትከ እቲ ኣዝዩ ዘሕዝን ንድሕነትና ዕንቅፋት ኮይኑ ንብዙሓት ንምድሓን ከዓ ማዕጾ ኮይኑ ዝዓጽ እዩ ስለዚ ብንሓስቦ ጥንቁቃት ክንከውን ብንዛረቦ ከዓ ጥንቁቃት ክንከውን ሰብ ዝዘርኦ ስለ ዝዓጽድ ከዓ ኩሉ ግዜ እንገብሮ ነገር ናይዛ ውፅኢት እዚኣ እንታይ እዩ ሰብ ክርዳድ ዘርኢ ስርናይ ክሓፍስ ኣይክእልን ሰብ ነቲ ዝዘርኦ እዩ ዝዓጽዶ እዩ ኣይትጠበሩ ሰብ ነቲ ዝዘርኦ እዩ ዝዓጽዶ እቲ ኣብ ነብሱ ዝዘርእ ካብቲ ዘርኢ ህይወት ክዓጽድ እዩ ንስጋ ኢሉ ዝዘርእ ካብቲ ስጋ ከዓ ሞት ክዓጽድ እዩ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ናብ ገላትያ ብዝረኣኹ መልእኽቱ እዩ ስለዚ ኣይትጠበሩ እዩ ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ኣርእስትና ነቶም ዘይፈልጥዎ ዘይፈልጥ መርዓዊ ኣብ ዘርእስትና ቅድሚ ምዝዛሙ ኣቦታት ቤተክርስትያን ክልተ ነገር ከነነጻጽር ይደል እዞም ክልተ ነገር ከዓ ምሕረት እግዚአብሔርን ፍርዲ እግዚአብሔርን ብዙሕ ግዜ ኣብ ዘለናዮ ዓለም ኣብ ዘለናዮ እዋን ብዛዕባ ፍቅሪ ኣምላኽ ብዛዕባ ምሕረት ኣምላኽ እምበር ብዛዕባ ፍርዲ ኣምላኽ ክዛረቡ ወይ ክገልጹ ዘሰክፎም ብዙሓት መምህራን ወይ ሰበኽቲ ኣለዉ ቅዱሳን ኣቦታትና ቃል ኣምላኽ ግን ንክልቲኡ ሚዛን ሒዝና ክንከይድ ንምንታይ እዩ ምሕረት ኣምላኽ ፍቅሪ ኣምላኽ ምዝካር ዘድልየና ኣብቲ ዝደኸምናሉ ኣብቲ ዝወደቕናሉ ተስፋ ከይንቆርፅ ምእንቲ ብሓቀኝ ከተመሊሰስ እግዚአብሔር ክምሕረኒ ናብ ኣቦይ ክምለስ ኣብ ቤት ኣቦይ በሊዖም ዝተርፉ ሰራሕተኛታት ኣለዉ ናብ ኣቦይ ክምለስ ነቦይ ከዓ ኣብ ቅድሜኻን ኣብ ቅድሚ ሰማይን ሓጣእኹ ወድኻ ክበሃል ኣይበቅዕኒ እሞ ሓደ ካብ ባሮትካ ቁፀረኒ ክብሎ ኢልና ንክንሳሕ ምሕረት ኣምላኽ ፍቅሪ ኣምላኽ ረዳእና እዩ ፍርዲ ኣምላኽ ምዝካር ከዓ ንምንታይ ዝጠቕመና ሓጢኣት ከይምቅረና ኣብ ሓጢኣት ከይንነብር ምእንቲ ምክንያቱ ሓደ ካብቶም ዘይእሙናት ኣገልገልቲ ጎይታይ ክድንጉ እዩ ዝብል ኣብ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 24 ዝረኣናዮ ጎይታይ ክድንጉ እዩ እዚ ናይ ጎይታ ምድንጓይ ኣብ ክንዲ ምድላው ምስቶም ሰኸርትን ዓመፅትን ይበልዕን ይሰክርን ነቶም ኣገልገልቲ ኣምላኽ ከዓ ይሰጉጉን የሳቕን እዩ እዚ ካበይ ዝመፅእ ፍርዲ ከም ዘሎ ርዳእ ግን ይድንጉ ኣምላኽ ክድንጉ እዩ ዝብል ስለዚ ህዝቢ እግዚአብሔር ኩሉ ግዜ ታመዓልቲ ምድሓን ሕጂ ኣይሉ ቃል ኣምላኽ ሰብ ከዓ እንደዘይድሒኑ ኢሉ ካልእ ኩሉ በቃ ብስጋ ይኹን ብመንፈስ ይኹን ስልጣን ይኹን ክብሪ ይኹን ሽም ይኹን ማዕረግ ይኹን ክብሪ ንዝክርስም ይኹን ጎይታና ኢየሱስ ክርስቶስ ኣብ ወንጌል ዮሐንስ ምዕራፍ يقريتا أو إنجيل ماتيوس معرف 16 قصر 24 سب كل عالم ربيحه نفسه تدفع انتهي تقمو سب كبجا نفسه انتهي زي ما هذا سلاد كل نجر أي قويتانا المدحنا نيس كريستوس نابز مريد مراد نمدحنا كل قعزنا خا نابدحنتنا زتكوره نابدحنت زبصح كخون زابير يدقفنا ጸጋ ጎይታናን መድኃኒታን ኢየሱስ ክርስቶስን ፍቅሪ ኣምላኽን ሕብረት መንፈስ ቅዱስን ኣብ ጽርሐ ጽዮን ኣብ ልዕሊ ቅዱሳን ኣቦታትና ሐዋርያት ከም ዝወረደ ሕጂ እውን ኣብ ልዕለይን ኣብ ልዕሊ ኩልኹምን ዕጽፍን ድርብን ኮይኑ ይረድ ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ንቃል እግዚአብሔር በንቃ ድወን ብጥባኣትን ብህድኣትን ስለ ዝሰማዕኹሙ ኣብ ትገብርዎ ጸሎት ኩሉ እግዚአብሔር ይስማዕኹም ጸጋ ጎይታናን መድኃኒታን ኢየሱስ ክርስቶስን ፍቅሪ ኣምላኽን ሕብረት መንፈስ ቅዱስን ኣብ ጽርሐ ጽዮን ኣብ ልዕሊ ቅዱሳን ኣቦታትና ሐዋርያት ከም ዝወረደ ሕጂ እውን ኣብ ልዕለይን ኣብ ልዕሊ ኩልኹምን ዕጽፍን ድርብን ኮይኑ ይረድ ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን